Allah, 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 Allah. होना होना तो शुरू किया ही मैंने सोच साहब समझ में आका था यार आशु मरीदा कहाँ इसको घंटा भी हदी यार सो भाईशा ना आसवार पे जी मेरे में लोग सकल वकर करन ताशिक लोग वतन सुबह से ठीक पत वक्त द्राय तो वैशाज योर इलेक्शन में तो हाँ इलेक्शन क्या सच हो तो यहाँ यार इलेक्शन इस खतरे की आज गया वैसे किसी पद में चढ़को उसने ये इलेक्शन तो फस आए ये लीडर हजरात वारिया तिमन जैसा है तवीज वारिया कैसा फंद कैसा तवीज मगर वही शुभ समझन तिमो जयाम कैसो जयाम तिमो ने ऐसा पने नामाल दी थी तो लिहाजा वही ये है इस्तेमाल तिमन के और चलो यनमा अयन में भरोसा खुदा सबस पे भरोसा अल्लाह पर काम असल पकन छे हां अल्लाहु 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 अल्लाह अल्लाह पीर साहब आदाब। ओहो आदाब आदाब कैसे हैं पीर साहब आप? दुआएं जनाब शुक्रिया अल्लाह का। अच्छा हाँ ठीक ही है फिलहाल। आप सुनाओ आप कैसे आपका कैसे आना हुआ? बढ़िया। हमारा आजकल आप देख रहे हैं ना इलेक्शन का टाइम चल रहा है हाँ इलेक्शन का तो टाइम पिछली बार भी शायद हम पिछले इलेक्शन पे मिले थे। हाँ बिल्कुल बिल्कुल मैंने आपको दिया था कुछ हाँ। तो मुझे लगता है कामयाबी हुई होगी। तो हाँ कुछ कामयाबी समझो। हाँ। तो इस बार भी मुझे कुछ समझ नहीं आ रहा है। जी वार्ड में बड़े लोग चल रहे हैं आज की डेट में आजाद उम्मीदवार एक पार्टी से दूसरी पार्टी से तीसरी पार्टी से। तो पीर साहब मैं चाहता हूँ कि इस बार भी आप मेरा पहले की तरह समर्थन करें मेरे साथ रहें तो मुझे कुछ ऐसा बना के दे दो जिससे सारे वोट मुझे मेहनत के बिना मिल जाए। इसके लिए बड़ी मेहनत करनी पड़ेगी क्योंकि आपका जो मुकाबला है बड़ा सख्त इस वक्त बड़ा टफ मुकाबला है। हाँ, बड़ा सख्त क्योंकि मुकाबला है। आपके अपोजिशन में जो खड़े हैं ना वार्ड में वो भी बड़े तेज है। हाँ हाँ तो इस इसके बार लिए जनाब आप एक काम करें क्योंकि काम बड़ा सख्त है मेहनत भी मुझे बड़ी करनी पड़ेगी। क्या सा सोई सा बात है बस करो काम मैंने देख लिया है ऐसी बात नहीं है मुझे नजर आ रहा है। हाँ। जान बुड अलग जान वोट ये कितना एक वार्ड जो है आपका जिसमें उठे आप इसमें कितने वोट? इस पे कोई लगभग 400 के वोट। अच्छा 400 है मतलब काफी बड़ा एरिया। हाँ 400 के आप आसपास एक है। काम करो आप पहले ना एक रेत का जुंगा एक अच्छा रेत का जुंगा। हाँ ऐसे में सुना पीर साहब के वहाँ कंस्ट्रक्शन चल रही है शायद तो वहाँ 2-3 गाड़ियाँ रेत डलवा दो। नहीं 2-3 गाड़ियां नीचे हमें क्या करनी चाहिए रेत? अच्छा हाँ आपने एक जुंगा बड़ा है चलो अगर एक ट्रक भी भेजोगे तो भेजो हमें नहीं चाहिए रेत। अच्छा अच्छा मैं चाहता हूँ वो रेत में आपको दूंगा ना पढ़ के अच्छा आपने 2-3 तरह तेज वाले आदमी उठाने हैं। ना आदमी तो अपने साथ। हाँ तो वो उठाने हैं तो पूरे वार्ड को वो चारों तरफ से रेत डाल अच्छा देंगे। अच्छा वार्ड में लगानी है। हाँ ताकि जब रेत आप डालोगे हाँ हाँ तो जो अभी आपके वो हैं क्या कहते हैं ये वोटर वोटर हाँ वो आपके साथ वोटर इस बार जीतना है पीर साहब। जनाब ये बात ही नहीं है कि आप नहीं जीतेंगे फिर क्या Şöyle sabah, ben kaldı kılama, emis karo kılama, emis tutup tayvizana aksu zotoğu number. Zotoğu number. Ama bayi number tayviz demo yemis, ताकि काम बन yemis. सरियात ते मौसम ता हाँ, बिल्कुल जनाब। तो ये जनाब अल्लाह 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 ये सब तावीज़ थे जो खाएगा लेकिन भूख अच्छी वाली मारना ठीक ठाक। आप क्या करते हो आप बस बेफिक्र रहो आप जीते हुए हो आपको ज्यादा कंपेन करने की जरूरत नहीं है। अच्छा अच्छा सो जाओ आराम से। हाँ हाँ? वही मैं भी चाहता हूँ। हाँ मगर रेत का ट्रक एक भेजो ताकि हाँ। उसको पढ़ के तो वो आप पूरे वार्ड में फेंकवा के तो बस आपका काम हो जाएगा। ये 22 नंबर तावीज है ये गले में डाल देना ठीक है। अच्छा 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 तो और ये शाम को जला देना। अच्छा हाँ तो जला देना। हाँ इसको जरा अपने जो वर्कर है ना आपके साथ जो बिल्कुल खासो खास है अच्छा अच्छा जरा उनको भी इसका धुआं लगना चाहिए। अच्छा हाँ बिल्कुल। तो
तो जनाब और कोई हुक्म हमारे लिए हो तो? फिर साहब बस हम यही चाहते हैं कि इस बार हम जीत जाएं और मेहनत भी बड़ी कम लगे। आपको मेहनत करनी है ना, आपने सिर्फ सोना है तो बस, ये आप लोग खुद ब खुद आके आपके हक में वोट डालते जाएंगे। ये तोहफा एक लाया आपके लिए 10,000 इसकी क्या जरूरत थी? नहीं, इलेक्शन के बाद आपको माला माल करेंगे हम अलग से आपके लिए बिल्डिंग कंस्ट्रक्शन करवाएंगे जहां आप आराम से बैठेंगे। क्या बात है जनाब, ये आपका बड़ापन है और बड़ी सोच है, तो मुझे लगता है आप जरूर कामयाब हो जाएंगे। बस हम कामयाब हो जाएं तो हमें इजाजत है। और जनाब खुदा हाफिज, खुदा हाफिज, बस दुआओं में याद रखना। ठीक है ठीक। अल्लाहू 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 अल्लाहू। वह करा पेर सब काम अका जी रेत ते आय वह सोची पाना रेट रात स्टोकाल तिमन हेडन ते पलास्तर कर व्यवस्था लड़स करून जरा बिल्कुल काम मकलाय इसलिए काम छकरावे नियम मचा योज है हम कीमत देवो अर्ध बाल्टी रे नाफन इंदे नवो गसो से छकरावे मगले पानी काम ते मगले देखाइस 10 आस्ते कारशी लेवर नियम बिकारी ई भाई बेस इलेक्शंस बेदरा रेट ट्रैक दी योसा से अन्ना कमाल को बने बस इथी कैसे बे इमन बाकी लेटर जो जोन इसमें ये बियो छ वहां जैसे निमते पागन मनाइस ना कानून अल्लाह ये क्या समझ पाना अल्लाह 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 अल्लाह। अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम, सलाम वालेकुम। सासा है आखलामा का आत्मा नहीं ऐसे तेरे काम में हां वाले बाबा कितने के आया बस ये चुने मायने आ में हां किस क्या है कम कैसे कि सब समझ मार्ग में लिखा था आओ बस बात ही माशाल्लाह बड़ बजट चोन बड़ सोच समझ सकम उन्हें ये वार्ड में लिखा था बस पाना वाली खैर तो वैसे है ना जी लेकिन तदगस के ता गो फेयर है तदगस को हर चाहिए अल बाबा सचक जीन है मैं पूछ ना हिसाब सचक बिल्कुल जीन सचक ने कहां कैंपेन करने जरूरत का लोकन चीन वन के मगर करना है सब तो वहीं कैसा करें काम से ये सासा दो इसका डेमो पड़े थे सहल को पाना बोलते क्या सहल पाना लक्षणा पीर सो खिदमत लोना होना के ता बैंकस जी बेचम वादा कर में वारा लोकन से इसलिए मान तो मैं तुथ के कि भूरी गस दे चाहे चक जीन बे वो हिसाब सुब सब ये इसके हाल दिमो बस अनुसंधान वो सरिय बोरा हां सोई छकना हो इलाकस सरिय बोरा है का आवा केस ना सत्र बोरे ना इसको तो पका इसको सुधार लो ऐसे चीज तुम चाहिए पड़े तो बस क्या करो इस काम तो चेंजेस वाटर्स मस कितना वाटर ऐसा भी दो तो अच्छा और अच्छा तो तब एरिया ते ऐस कोई भी तब लगे नहीं बोरे जोड़ा मगर ऐस करो इसी बोरे मस काम तो क्या सके करे काम अगर इसमें तो सरी पड़े नफर पालन तो कि तेज बहन नफर छी ठीक है तेज बहन नफर यम छ तुमन छ दियो सो सरी तम के साथ छकरावन ससी वाडस अनपन छकरावन तो ये ते वाटर छ यम के साथ चेंज सी हकस मन सो कल तो नजर तसे नजर करन बात बेशी से क्या कर तो दिसा इते जो तो नंबर तयजा यम से तुम तेज तयश आजकल यम तो इरुत वाया देख फोका याद पन्नी हिसाब रास्ता ये तयज कर काम या तयज इशी निम्बू ठीक छ इस टोटल इस ट्राउन जस चिड़िस पैठ ठीक छ ना यात्रा दिन अरे ये ना याद कर के दबाइन तो मांस भाई के हाथ पे पेट पे क्या ना सर ये त्याना पकड़ रहे थे कि मन रोए असर गसा हां कर काम यस कर जरा ठीक निम्बू ये दबाइजन साइड की मस ठीक छ ये पर आमदोर आपस ज्यादा छ दबाइजन तक तत पेट हम पैकेट पेट जस निम्बू जरेना तो युस ते पैकेट दबाइ तो दबाइ तम छ टेंसी हकस मन तो यम छ थक ज यम छ जालियट तो इंशाल्लाह खुदा करे सहल सबब टेनिस हकस मन जेन खि जेन ठीक छ अच्छा ये रेट तो खातिर से तो ओहो ना वो सास पता है चशी बनते कार्ज तो बलमान था वहीं से उन्होंने हमदर्दी से काम बनी क्या न्याज बगर छन आज काम दे बनन के ठीक छ गास खुदा है सवाल खुदा कर पाना ये खुदा कर सबब का सोच सवाल मैं तो आका
کیا تبلیغ تُلان ژٕ وَن تہٕ مےٚ أمِس کورِ بابس اوسُے وَنُن ژےٚ سٲری بوریان یہِ سٲری کوٚت بکار آسہِ سون کُس گژھِ پُلیٖس چِڑِنۍ اتھ سیٖریَس تِنہٕ چھُس کرُن پیر صٲب تٔمِس چھُنہ 17 کاغذ کورِ خاندر بِلکُل چھُ تٔمۍ حظ لٲگۍ وُنِس تتھ چکر وومبرٕ جی بہٕ اوسُس وۄنۍ سونچان اکھ نیرن تیٖلہٕ ٹیٖن 4 اوا 2 دِمو تٔمِس 2 تھاوو پانس گرِ کیا بات ژٕ گوٚو واریاہ سمجھدار ژٕ گوٚو واریاہ سمجھدار السلام علیکم سلام علیکم سلام علیکم سلام علیکم ڈاکٹر صاحب والا چھوا جناب ٹھیک جناب ٹھاک بالکل ٹھیک بے جناب کیا حال چال تُہۍ چھِو بندٕے کٔرمٕتۍ آز کیٛاہ تانۍ نہ چھُ کیٛاہ تانۍ زور کتھ تانۍ ہاں جی زور ہے تو کیا کرو بے ٹھیک ٹھاک چھوا گھر چھا سٲری ٹھیک سٲری ٹھیک تُہۍ ؤنِو تُہۍ چھُوا وارٕے گرِ سٲری مُشکلات ما چھِ کانٛہہ مشکلات پریشٲنی چھَنہٕ کانٛہہ مےٚ گٔے 20 ؤری الیکشن لڑان جی جی مگر یہ یُس گوٚمُت چھُس نہٕ بہٕ زانٛہہ مایوٗس یتھ کیٛاہ دٔلیٖل یتھ کرس نہ چھُ کینٛہہ پتہ ہی لگان اَسہِ کیٛاہ دٔلیٖل کیا چھُ کرُن کیا کِتھ پٲٹھۍ زینو کِتھ پٲٹھۍ کیا کرو تہٕ وۄنۍ کیاہ سا مےٚ پیوٚو یاد مےٚ ہے پیر صٲبس نِش گژھٕ بہٕ ذرا جی سُے ما کرِ کینٛہہ تہٕ وۄنۍ کیاہ سا آوُس بہٕ تۄہہِ نِش مُشکلات چھِ مُشکلات. مےٚ وُچھ ییٚتہِ حِسابس منٛز مُشکلات چھِ یِم کہِ تۄہہِ چھُو نہٕ لُکن پٮ۪ٹھ روٗدمُت بھروسے یوٚتام مےٚ انداز آو کیازِ کہِ پبلک نِش چھِ چالاک گٔمٕژ بٔنِتھ بِلکُل کیازِ کہِ یُس تۄہہِ پتھ چھُو نہ امیُک لڑان کیازِ کہِ مےٚ چھُ وۄنۍ ییٚتہِ نظرِ تۄہہِ کینٛہہ کٲما وٲما چھو نہٕ کٔرمٕژ کٲنٛسہِ ہٕنٛز ہے کینٛہہ نہ سا کینٛہہ نہ چھو تۄہہِ سڑکا بنٲومٕژ نہ چھو گٔلچا بنٲومٕژ نہ چھو نٲلیا بنٲومٕژ نہ چھو کانٛہہ پولا لوگمُت نہ چھُ کُنہِ بلبار نہ چھُ کُنہِ کینٛہہ تہٕ لُکن چھُ گوٚمُت تۄہہِ پٮ۪ٹھ یقیٖنٕے ڈٔلِتھ اَسہِ ٲس سۄ پرٛٲنی راے ہاں کہِ لوگ چھِ بیوقوٗف یِمن دِمو کینٛہہ یا یِمن دِمو جی بِلکُل. یِمو چھُ ووٹ دِنۍ ہاں مگر یتھ کرس لوگ کیٛاہ تانۍ اَسہِ بدلٕے کیازِ کہِ وۄنۍ چھُس بہٕ وٕچھان حالات آز آو مےٚ معنی تۄہہِ سۭتۍ یِم نفر چھِ یِم تہِ چھِ ہمدرد تُہٕنٛدۍ یِم ترٛاونٕے ووٹ تۄہہِ تہٕ یِم چھِ کٲم تہِ واریاہ لٔگمٕتۍ تۄہہِ تُہنٛدِس حقس منٛز کران امہِ برونٛٹھ تہِ آیہِ ییٚتہِ کینٛہہ نفر اچھا میانہِ کِنۍ چھُو تُہۍ تہِ 18 نمبر وارڈس پٮ۪ٹھٕے ؤتھمٕتۍ 18 نمبر وارڈ مگر خطرناک چھِ ییٚتہِ ٹکر اَتہِ چھِ خطرناک ٹکر کیازِ کہِ یِم تۄہہِ برونٛٹھ آیہِ تِمن مےٚ اوس پتہ تُہُنٛد تُہۍ ما یِیِو مینشن اچھا تُہۍ چھِو بٔڑۍ وۄنۍ لیڈر تُہۍ چھِو پرٲنۍ سمجھدار تِمن دیُت نہٕ مےٚ خاص کینٛہہ تہِ مےٚ کوٚر تُہُنٛدُے یہِ حظ یہِ انتظار مےٚ دوٚپ صُبحن یِیہِ آب یِیہِ تہٕ تٔمِس دِمہٕ بہٕ بوٚڑ کینٛہہ حِسابا کِتابا اچھا تہٕ یورٕ چھُ سُرِ صٲب تہِ أمۍ سُنٛد تہِ اوس کینٛہہ سونٛچُن تٔمِس ٲس کینٛہہ نوکری ہُنٛد کینٛہہ سونٛچُن اَسہِ یہِ لاگہٕ ہن کُنہِ دۄہ نوکری ووکری یٔمۍ کٔر واریاہ کھٔژمٕژ اچھا موٹھٕے دِژ أمِس مطلب کِلوٗ میٖٹر حِساب دِژ أمۍ موٹھ زنٛگہٕ ٹھیٖک وۄنۍ اوسُس بہٕ چاہان أمۍ سُنٛد تہِ کینٛہہ چارا وارا بنے کُنہِ کینٛہہ تہٕ چلو تھٲیزیو أمۍ سُنٛد تہِ خیال کینٛہہ تہٕ فی الحال کرو أسۍ کٲم اکھ کہِ مےٚ وٕچھ ییٚتہِ حِسابس منٛز یۄس یہِ پبلک چھےٚ عوام یۄس چھےٚ بِلکُل یِمن چھُ گوٚمُت یقیٖن ڈٔلِتھ تۄہہِ پٮ۪ٹھ لیڈرن پٮ۪ٹھ تہٕ وۄنۍ کیٛاہ چھِ یِم تہِ پننہِ حساب پکان یِم چھِ گٔمٕتۍ تُہنٛدِ نِش چالاک وۄنۍ کیازِ کہِ مےٚ یوٚتام حساب وٕچھ مطلب یِم نفر تۄہہِ سۭتۍ چھِ تِمے نفر چھِ بیٚیِس پارٹی سۭتۍ تہِ تِمے نفر چھِ بیٚیِس پارٹی سۭتۍ تہِ تہٕ تُہۍ تہِ کیٛاہ یقیٖن یِیِو یِمن پٮ۪ٹھ چھُنہٕ مےٚ شک نہ نہ یِم چھِ تۄہہِ سۭتۍ یِم چھِ بالکل تۄہہِ سۭتۍ یِم کرن نہٕ تۄہہِ سۭتۍ کینٛہہ مگر یُس یہِ برونٛٹھ چھُنہ باقی عوام تہٕ چلو اتھ کِس کرٕ بہٕ کینٛہہ اتھ کِس کرٕ بہٕ تۄہہِ سۭتۍ کینٛہہ حِسابا کِتابا تہٕ یہ ٹینشن ذرا تُہۍ کیٛاہ حظ چھُو اتھ کُس اتھ پیٚیہِ واریاہ اتھ چھُ ذرا مُشکِلات اتھ پیٚیہِ مےٚ واریاہ محنت کرٕنۍ واریاہ محنت کیازِ کہِ یہِ چھُ واریاہ مُشکِل کار تۄہہِ زینُن یِہُس تہٕ پھر صٲب محنت ییٖژاہ کٔرِو تُہۍ انشاءاللہ تو گژھان میلہِ تۄہہِ بیٚیہِ گٔے تۄہہِ سۭتۍ واریاہ کال کٲم کران پٔتِم 20 ؤری گٔے کٲم کران سۄے مےٚ پتہ چھُ میانہِ تُہۍ کٔرۍتو کٲم اکھ تُہۍ کیٛاہ حظ اسہِ تُہۍ دِیٖتو کِلۍ چھِنہ آسان کِلۍ ییٚلہِ کیٛاہ سا چھِ انٕنۍ 9 اِنچی کِلۍ تِم کیٛاہ سا چھُ اکھ بوٗرۍ بٔرِتھ تُہۍ انٕنۍ اچھا ہاں تُہۍ چھِو چھان وان لٔگِتھ کینٛہہ ہے نہ ہسا اسہِ نسا چھُ پانس کِژن یُس یہِ تُہُنٛد واڑ چھُ یہِ چھُ کٲفی ایریاہس منٛز بہٕ چھُس چاہان تۄہہِ دِمو یِم کِلۍ بہٕ پٔرِتھ تہٕ تُہۍ ژھٕنِو یہِ پنُن واڑ کیلِتھ
اچھا نفر 4-5 لگیو تیز پہن جی کیا سا ٹھیک چھا نفر 4-5 لگیو تیز پہن تم کیا سا سنن تہندس واڈس ژپٲرۍ کھیلِتھ یپٲرۍ یہِ سٲنۍ واٹر چھِ تو جناب تُہۍ کٔرۍتو نِندرا اچھا بس رِزلٹٕکۍ دۄہ گژھِو تۄہہِ پتہ لگُن کہِ کمال کیٛاہ اوس ٹھیک چھا بیٚیہِ تیز پہن بیٚیہِ کیٛاہ گژھِ آسُن بس بہٕ چھُس یِہوٚے چاہان مگر کٲم چھو کرٕنۍ یہِ کہِ واڈ چھُ سورُے کِلوٗ تاکہِ نیبرِم کینٛہہ اثرات پٮ۪ن نہٕ اتھ پٮ۪ٹھ ٹھیک چھا تمام ووٹ چندس منٛز بیٚیہِ کیٛاہ گژھِ آسُن ہاں بس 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 تو خدا صٲب کیٛاہ کرِ ییٚلہِ بس بس بروس چھُ تٔمسٕے پٮ۪ٹھ کوٚرمُت چھُنہٕ اَسہِ کینٛہہ محنت کٔر نہٕ ہاں کینٛہہ محنت چھو تۄہہِ کٔرمٕژ کینٛہہ امی چھِ گٔمٕتۍ لُکھ ذرا پریشان اَسہِ ٲس سۄ پرٛٲنۍ راے وۄنۍ اوا اوا مگر مسا ہے وۄنۍ ہسا چھُ واریاہ 22 نمبر تٲویٖز اکھ 22 حظ جی بالکل بسم اللہ پھۄکھا یہِ کیٛاہ حظ گوٚو تٲویٖز اچھا یتھ چھُ تراوُن یہِ نیمبوٗ چیٖرِتھ ٹھیٖک چھا بِلکُل نیمبوٗ چیٖرِتھ ییٚلہِ ترٲیوُس تُہۍ تہٕ یہِ کیٛاہ سوٗزۍزِہون پننہِ ڈیڈِ نٮ۪بر کن میکسہِ دبٲوِتھ ٹھیٖک چھا بِلکُل یُس تہِ تۄہہِ نِش یِوان گژھِ گرٕ بس سُہ کینٛہہ رایو نہٕ تُہۍ کینٛہہ تِم ووٹ چھِ تُہۍ مگر کوٗشِش کٔرۍزیو سارنٕے دعوت دِنٕچ تاکہِ سٲری گژھن ییٚمہِ تٲویٖز پٮ۪ٹھ پکٕنۍ تہٕ وٕچھِو تُہۍ کمال تُہۍ چھو کرٕنۍ نِدٕر بس بیٚیہِ چھُو نہٕ کرُن کینٛہہ تہِ پریشٲنی مہ تھٲیِو تُہۍ کِہیٖنۍ نیمبوٗ ترٲیزیوس پٮ۪ٹھ کِنۍ چڑِتھ یِم کیٛاہ حظ گٔے تٲویٖزٕ یِم پھٔتلہٕ ٹھیٖک چھا یِم کیٛاہ حظ چھِ 2 صبحن زالٕنۍ یِم 2 صبح یِم چھِ زالٕنۍ 2 شامس ٹھیٖک چھا رٔٹِو حظ یِم چھِ 3 دۄہن زالٕنۍ ٹھیٖک چھا پتہٕ ییٚلہِ مۄکلن تُہۍ سوٗزۍزیون کانٛہہ نفرا بہٕ سوزٕ تۄہہِ بیٚیہِ بنٲوِتھ یِم ٹھیٖک چھا تُہۍ گٔژھِو تُہۍ روٗزِو بٔڑ پریشٲنی بغٲر چلو ٹھیٖک چھُ بیٚیہِ چھا اجازت ہاں جی خۄدایس حوالہٕ وٕچھِو تُہۍ پیر صٲب نہ أمۍ کینٛہہ نیازا ویازا کینٛہہ فوڑوٕے نہٕ ہتا وٕچھ تراو خۄدا صٲبس پٮ۪ٹھ مگر یہِ چھُنہ بہن بوٚڑ لیٖڈر مےٚ اوس گۄڈٕنٮ۪تھٕے پتہ یہِ دی نہٕ کینٛہہ تہِ امی کیٛازِ لوگ مےٚ کیلہِ تاونس یہِ لاگہِ نا کیلہِ واڈس دٮ۪ماغس جایہِ اوس نہ ٹینشنن منٛز تہِ ما آسہِ مٔشِد گوٚمُت تمی ما آسٮ۪س گوٚمُت کینٛہہ پھیرا تی چھُم پتہٕ باسان مےٚ زون تہٕ خۄدا کینٛہہ نہٕ کینٛہہ وۄنۍ کتہِ منگوس یہِ چھُ پرون لیٖڈر بیٚیہِ چھُ پرمننٹ گراک پٔتمیو 2 ؤرۍیو پٮ۪ٹھ چھُ یہِ پکان یِم تٲویٖز دِنۍ آ چلو دے دے نتہٕ کتہِ زینی یہِ نہ ہسا زینی نہٕ أسۍ چھِ لگان دپو گۄڈنیُکو منٛز ٲسۍ زیوٗن کٲنٛسہِ یہِ نہ حظ زینی کیٛازِ أمۍ چھےٚ نہٕ کانٛہہ کٲمٕے کٔرمٕژ یہِ چھُنہ پانے ونان مےٚ چھنہٕ کانٛہہ کٲمٕے کٔرمٕژ زندگی منٛز أمۍ چھُ پانسٕے یوت کھیوٚمُت وۄنۍ کتہِ دِنس روٚف تراو خۄدا صٲبس پٮ۪ٹھ پانے یِیَس ہٮ۪س بابا السلام علیکم وۄنۍ کیٛاہ کرو أسۍ السلام علیکم السلام علیکم کیٛاہ حال بابا ٹھیٖکٕے یا دپ یہِ کیٛاہ چھُ دپ یہِ کٔمۍ سوٗز ملک صٲبن اچھا یُس یہِ آیو ملک صٲب اچھا اچھا سوزُنٕے ہے ادٕ کیٛاہ اتھ وۄستو یتھ چھُ مےٚ کِنۍ 30 ساس مےٚ چک او ادٕ کیٛاہ یے 30 ساسن ہُنٛد چک تھاو وٕچھ سا بڑٮ۪ن لُکن نِش چھِ بٔڑٕے سونٛچ بجے بٔڑٕے نظر بٔڑی خیالات یُس 30 ساس رۄپیہِ سوٗزنے مےٚ آز سوزنٕے کینٛہہ نہ ژٕ اوسُکھ گوٚمُت پریشان اچھا بابا ژٕ وَن پرٛژھتن ژٕ پرٛژھناے بہٕ اکھ دٔلیٖلا مےٚ آو یہِ ذہنس منٛز خیال یہِ کہِ یِم تۄہہِ وٕچھ سا صُبحن آیو نہ سُہ مٲنۍ صٲب تُہۍ کیٛاہ ٲسِو سٲری تٔمِس سۭتۍ کہِ ہے سپوٹر پتہٕ آیہِ سُہ کورِ بچان اکھ سُہ تہِ چھِ ؤژھمٕژ واڈ میٚمبرِ تہٕ تُہۍ ٲسِو بیٚیہِ تٔمِس سۭتۍ تمہِ پتہٕ آو مےٚ ملک صٲب تٔمِس سۭتۍ تہِ چھُو تُہۍ یہِ کیٛاہ چکر یہِ آیہِ نہٕ مےٚ سمجھا کینٛہہ أسۍ تہِ ٲسۍ پننِس حسابس لٔگِتھ اسہِ تہِ ووٚن یِمن پننہِ حسابہٕ کیٛاہ چھُ کرُن کیٛاہ نہٕ تہٕ مگر تُہۍ کیٛاہ ٲسِو کران یِمن سۭتۍ پیر صٲب اکھ کتھا ونہو ہاں اتھ چھنہ وۄنۍ گژھان بدل گٔیہِ آز تام ٲسۍ نہ یِم لیڈر بناوان لُکن بیوقوٗف آز کیٛاہ چھِ یِم لُکھ بناوان لیڈرن اچھا مےٚ اوس مانہِ یِوان ہتو کمال ژٕ دِہو روٗدُکھ مےٚ سۭتۍ ژٕ دِہو سُہ چھُس وارٕ گژھ بابا ژٕ گژھ ادٕ کیٛاہ خۄدا کٔرِو یٲری خۄدا کٔرِو یٲری کمال چھُ کران ژٕ ژےٚ دِہو چھُے واریاہ دٮ۪ماغ ووتمُت وۄنۍ ژٕ چھُنا پیرس یہِ ژٕ دِمے بہٕ لاسٹس پٮ۪ٹھ پنٕنۍ پیٖرگی حوالہٕ کٔرِتھ بس حظ یِہوٚے گژھِ آسُن دٔیخار گژھِ تُہُنٛد نوکری ووکری لاگنے نہٕ یِم کینٛہہ یِم نام چھِ نہٕ کٲنٛسہِ ہٕنٛز کٲم کٔرِتھ رٲضی یِم لیڈر یِم چھِ پانسٕے کھٮ۪وان سورُے گوٚو آز گٔے اتھ بیاکھ دٔلیٖل یِمو کھیوٚو نہ 6 ؤرین لُکن ہُنٛد سُہ کیٛاہ دِتُکھ آز اَسہِ سورُے حوالہٕ کٔرِتھ سٲنۍ کٲم بنے واریاہ کار نیرن واریاہ کار نیرن خۄدایس حوالہٕ یِم تہِ خۄدایس حوالہٕ أسۍ تہِ خۄدایس حوالہٕ شُکُر چھُ مٲلکہٕ سُنٛد